اسلام بلند کیتا۔ توجہ فرماؤ۔ سارے حضور دے غلام ٻیٹھے، حضور دے آل دے غلام ٻیٹھے ہو۔ کون ہے حسین؟ توجہ، چار جملے دے اندر حضور دے غلام نے ݙسایا، توجہ فرمائے۔ او جئیں دین اسلام بلند کیتا تے او سوہݨا نام حسین ہے۔ جیکوں ہر فرقہ ودا سلام کرے، اوئے او پیر امام حسین، اوئے جیندی ہر مذہب وچ شوق رہے، تے او عشق دا جام حسین، جئیں قرآن سݨایا بھائیو سانگ اتے، اوئے او پیر امام حسین۔ ازل توں لے کے ابد ترین تک خدا دے بندیاں دی لین ہک ہے، سکون ہک ہے، جنون ہک ہے، رنج و راحت تے چین ہک ہے۔ علی دے اسم گرامی اندر جے غور ہووے تاں عین ہک ہے۔ خدا دی ساری خدائی دے اندر یزید ڈھیر حسین ہک ہے۔ بلغ العلى بكماله، كشف الدجى بجماله، حسنت جميع خصاله۔ مل کے بولو، صلوا عليه وآله۔ واجب الاحترام دوستو، بزرگو، نوجوانو، حکم فرمائے نے ذکر اہل بیت، ایندے اندر کوئی شک نہیں کہ حضور دی آل دا ذکر کرنا باعث نجات بھی ہے، باعث ثواب بھی ہے۔ رب نے قرآن دے اندر اعلان فرمایا، قل لا اسألكم عليه اجرا الا المودة في القربى۔ ذرا توجہ فرمائے تاکہ میں ڳل کراں تے سمجھ آوے۔ آقا علیہ الصلوٰۃ والسلام قبلہ جس ویلے مکہ توں ہجرت کر کے مدینہ پہنچے تے مدینے دے انصار، اتھوں دے رہائشی لوگاں نے ݙٹھا، زمیندار لوگ ہن، ذریعہ معاش کھیتی باڑی ہے۔ انہاں نے ݙٹھا، جنہاں دے صدقے ساکوں قرآن ملیا، جنہاں دے صدقے ساکوں کلمہ نصیب ہویا، جنہاں دے صدقے ساکوں رب رحمان دی پہچان نصیب ہوئی، ساݙے گھر ہر چیز دی اتنی فراوانی، اور انہاں دے گھر کئی کئی ݙینہہ تک چولہا نہیں ڄلدا۔ قبلہ انہاں انصار نے، انہاں لوگاں نے آپس دے اندر مشورہ کیتا، کیوں نہ ہووے کہ اساں آپس دے اندر مشورہ کر کے کوئی تحفے تحائف، کوئی مال اسباب گھن کے نبی دے کول ونڄوں، انہاں دی خدمت دے اندر پیش کروں کہ انہاں دے صدقے تاں ساکوں سب کجھ ملیا۔ توجہ فرمائے۔ قبلہ لوگاں نے مال جمع کیتا، ہر بندے نے اپݨی توفیق دے مطابق۔ آقا علیہ الصلوٰۃ والسلام دی قبلہ جس ویلے خدمت دے اندر گھن کے ڳئے، عرض کیتی، سوہݨا محبوبا، اے مال، اے اسباب قبول فرماؤ، ایں وجہ کر کے کہ تہاݙے صدقے ساکوں رب رحمان دی پہچان نصیب ہوئی ہے، ورنہ ساکوں کیا خبر اللہ کون ہے؟ ساکوں کیا خبر رب کون ہے؟ تہاݙے صدقے ساکوں رب رحمان دی پہچان نصیب ہوئی ہے، تہاݙے صدقے ساکوں رحمان ملے، تہاݙے صدقے ساکوں قرآن ملے، تہاݙے صدقے ساکوں سوہݨا رمضان ملے۔ اللہ تعالیٰ نے جتنا رحمتاں نازل فرمائے، تہاݙے صدقے نازل فرمائے، سوہݨا اے قبول فرماؤ۔ تو میرے آقا علیہ الصلوٰۃ والسلام خاموش تھئے۔ رب نے آسمان دے اتوں جبریل کوں بھیڄیا، فرمایا، جبریل، جلدی ونڄ میرے یار دے کول ونڄ۔ سوہݨا کیا کرݨا ہے؟ میرے رب نے فرمایا، قل لا اسألكم عليه اجرا الا المودة في القربى۔ رب نے فرمایا، میرے یار دے کول ونڄ کے آکھ کے سوہݨا انہاں لوگاں کوں ݙسا ݙیو کہ میرے صدقے اگر تہاکوں کلمہ نصیب ہویا، ایندا عوض، ایندا بدلہ میں کجھ بھی نہیں گھندا۔ رب نے فرمایا، سݨا انہاں کوں جواب ݙے۔ اے تبلیغ دا صلہ، اے کلمے دے بدلے، اے مسلمان ہووݨ دے عوض قبلہ میں کجھ وی نہیں منگدا۔ رب نے فرمایا، محبوبا، انہاں لوکاں کوں آکھ ݙے، نہ میکوں مال دی ضرورت، نہ اسباب دی ضرورت، نہ میکوں کوئی چیز دی ضرورت ہے۔ اللہ تعالیٰ دے محبوب نے فرمایا، لوگو، اگر میں سوہݨا محمد چاہواں، اللہ تعالیٰ احد پہاڑ وی میرے واسطے سونا بݨا چھوڑے، میکوں کسے چیز دی ضرورت نہیں۔ فرمایا، محبوبا، انہاں لوکاں کوں آکھ ݙیو کہ اگر تساں دین دے بدلے، کلمے دے بدلے کجھ ݙیوݨا چاہندے ہو، فرمایا، إلا المودة في القربى۔ رب نے فرمایا، اگر میں، رب نے فرمایا، محبوبا، انہاں لوکاں کوں آکھ ݙیو کہ اگر تساں کجھ ݙیوݨا چاہندے ہو تاں ول میری آل دے نال پیار کرو، میری آل دے نال محبت کرو، میری آل دے نال مودت رکھو۔ سݨو میرے آقا علیہ الصلوٰۃ والسلام دے غلامو، ایندا پتہ چلیا کہ رب نے فرمایا کہ میرے محبوب دی آل دے نال پیار کرو۔ میرے نبی دے غلامو، پتہ چلیا جیکوں جیکوں وی کلمہ نصیب ہویا ہے، جنہیں جنہیں کلمہ پڑھیا ہے، اوندے تے فرض ہے کہ حضور دی آل دے نال پیار کرے، حضور دی آل دے نال محبت کرے۔ ہݨ سݨو میرے آقا علیہ الصلوٰۃ والسلام دے غلامو، تساں اساں دلی خوشی ہوئی ہے جنہاں نے مضمون میرے ذمے لایا کہ حضور دی آل دا ذکر کرنا ہے۔ سݨو میرے آقا علیہ الصلوٰۃ والسلام دے غلامو، اساں حضور دی آل دے وی غلام، حضور دے اصحاب دے وی غلام۔ توجہ رکھݨی ہے۔ او جیڑھا جیڑھا حضور دا غلام خوش نصیب مسلمان حضور دی آل دے نال پیار کریندا ہے، خدا دی قسم او خالی ہتھ نہیں ٻہندا، خالی جھولی نہیں، کیونکہ میرے نبی نے اوندے واسطے خود دعا فرمائی ہے۔ ہݨ سݨو میرے آقا علیہ الصلوٰۃ والسلام دے غلامو، حضرت امام حسن تے حسین دا قبلہ بچپن دا زمانہ، ݙوہیں شہزادے ایویں قبلہ بھڄدے آئے نی، نانے دے کول آئے نی۔ آقا علیہ الصلوٰۃ والسلام نے قبلہ سڄے مونڈھے تے سوہݨے شہزادے حضرت امام حسن کوں چاتا ہے، ݙوجھے پاسوں حضرت امام حسین کوں چاتا ہے۔ میرے آقا علیہ الصلوٰۃ والسلام نے ایویں ݙوہاواں کوں چا کے، اعجاز بھائی، حدیث پاک دے اندر آندا ہے، آقا علیہ الصلوٰۃ والسلام نے ایویں ݙوہاں شہزادے کوں چا کے دعا واسطے ہتھ چاتے، دعا منگی، اللهم إني أحبهما فأحبهما وأحب من يحبهما۔ مولا، میں انہاں دے نال پیار کرینا، بے نیازا توں وی انہاں دے نال پیار فرما۔ ہݨ جیڑھی ڳل اڳے سوہݨے محبوب نے فرمائی ہے، آقا علیہ الصلوٰۃ والسلام نے فرمایا، مولا، جیڑھا انہاں دے نال پیار کرے، توں انہاں دے نال وی پیار فرما۔ پتہ چلیا جیڑھا سوہݨا حسن تے حسین دے نال پیار کریندا ہے، حضور دی آل دے نال پیار کریندا ہے، او سوہݨا محمد وی اوندے نال پیار کریندا ہے۔ پتہ چلیا عرشاں دا رب وی اوندے نال پیار کریندا ہے، فرشاں دا مصطفیٰ وی اوندے نال پیار فرمیندا ہے۔ سݨو میرے آقا علیہ الصلوٰۃ والسلام دے غلامو، بھلا اساں کیوں نہ آکھوں حسین بس حسین۔ ہتھ چا کے ٻولو نا، سبحان اللہ ٻولو۔ حسین بس حسین، حسین بس حسین۔ توجہ میرے آقا علیہ الصلوٰۃ والسلام دے غلامو، لجپال نبی علیہ الصلوٰۃ والسلام نے قبلہ حضرت امام حسین کوں ایویں چاتا ہے، قبلہ ایویں چیندے چیندے حضرت امام حسین نے قبلہ ایویں قدم اتے کریندے آئے نی۔ او سینے دے اتے قدم مبارک ہے نی، جیڑھے سینے تے رب قرآن نازل کریندا ہاوی۔ میرے آقا علیہ الصلوٰۃ والسلام دے غلامو، حضرت امام حسین دا منہ عین حضور دے منہ دے سامݨے آیا ہے۔ آقا علیہ الصلوٰۃ والسلام نے حضرت امام حسین دے ہوٹھ چوسݨ لڳ ڳئے نی، حضرت امام حسین کوں چمݨ لڳ ڳئے نی، آپ دی زبان چوسݨ لڳ ڳئے نی۔ او پیار تاں ݙیکھو، حضور دا پیار ݙیکھو۔ میرے آقا علیہ الصلوٰۃ والسلام دے صحابہ ایویں حیران تھئے ٻیٹھے نی۔ آقا علیہ الصلوٰۃ والسلام دے غلامو، لجپال نبی علیہ الصلوٰۃ والسلام نے حضرت امام حسین کوں چمیا ہے، ول سنگھیا ہے۔ صحابہ نے پچھیا، یا رسول اللہ، چمدا تاں ہر کوئی ہے، اپݨی اولاد کوں ہر بندہ پیار وی کریندا ہے، نانا وی پیار کریندا ہے، ݙاݙا وی پیار کریندا ہے۔ سوہݨا، تہاݙا پیار وکھرا ݙٹھا ہے، تساں چمدے وی ہو، سنگھدے وی ہو، ایندی کیا توجہ ہے۔ سݨو میرے آقا علیہ الصلوٰۃ والسلام دے غلامو، لڄپال نبی نے فرمایا، میرے صحابہ، جدا تمام حسن حسین کوں ایں واسطے آکھے، میرا پیار ہے، سنگھدا ایں واسطے ہاں، جس ویلے میں انہاں کوں سنگھدا، میکوں جنت دے پھلاں دی سبحان اللہ۔ جس ویلے میں انہاں کوں چمدا، اے تاں ہے میرا پیار۔ جس ویلے انہاں کوں سنگھدا، میکوں جنت دے پھلاں دی خوشبو آندی ہے۔ حسین دے شہادت توں ہٹ تے قبلہ ٻہوں بلند مقام ہے۔ ول ساکوں آکھݨ ݙیو حسین بس۔ حسین۔ سارے حسینی ٻیٹھے، بلند آواز نال ٻولو۔ حسین بس، حسین، حسین بس، حسین، حسین بس، حسین، حسین بس، حسین۔ او نبی دا نور، علی دے دل دا چین، حسین بس، حسین، حسین بس، حسین۔ اچا ٻولو سبحان اللہ۔ سݨو میرے آقا علیہ الصلوٰۃ والسلام دا غلامو، دنیا تے نبی آئے، دنیا تے رسول بھی آئے، پیغمبر بھی آئے، انہاں دے خاندان آئے، آل اولاد آئے۔ خدا دی قسم، تاریخ گواہ ہے، اعجاز بھائی، کہیں دے واسطے قبلہ جنت دے جوڑے نہیں آئے۔ میرے نبی دے غلامو، نبی دے شہزادے دا مقام بھی ݙیکھو، لاݙ بھی ݙیکھو، قبلہ مقام بھی ݙیکھو۔ توجہ فرماؤ، قبلہ مغرب دے بعد the time ہویا ہے، مدینے دے ڳلیاں دے اندر اعلان ہووݨ لڳ ڳیا ہے کہ عید دا چندر نظر آ ڳیا ہے۔ قبلہ ݙوہیں شہزادے اماں دے کول بھڄدے ہوئے آ ڳئے، اماں، سݨیا ہے کل عید ہے۔ فرمایا، ٻچہ، میرے لخت جگر، میں وی سݨیا ہے کل عید ہے۔ اماں، مدینہ دے امیراں دے ٻچے نویں نویں کپڑے پیسن، نویں نویں سوٹ پیسن۔ اماں، مدینہ دے امراء دے ٻال نویں نویں کپڑے پاون، ساݙے واسطے وی کوئی کپڑے دا بندوبست ہویا یا نہیں؟ میرے آقا علیہ الصلوٰۃ والسلام دے غلامو، نبی دی شہزادی نے قبلہ صرف دل رکھݨ دی خاطر فرما چھوڑیا، میرے شہزادو، تساں وی اعلیٰ، تہاݙے سوٹ وی اعلیٰ۔ تساں وی اعلیٰ، تہاݙے سوٹ وی اعلیٰ، تہاݙے واسطے رب نے اعلیٰ انتظام کرݨا ہے۔ سݨو لڄپال نبی دے غلامو، محبین اہل بیت، ذرا توجہ رکھو۔ قبلہ انہوں ٻچے چلے ڳئے نی، نبی دی لخت جگر نے سر سجدے دے اندر رکھیا ہے۔ آہدی پئی اے، یا مولا، توں بہتر ڄاݨدا ہے۔ ساݙے گھر دے اندر کوئی اسباب کوئی نہیں ہے، ساݙے گھر دے اندر کوئی کپڑے کوئی نہیں ہے، صرف میں دل رکھݨ دی خاطر میں اپݨے شہزادے کوں آکھ چھوڑے، بے نیازا دل رکھݨ دی خاطر میں آکھے وی، میری زبان دی لاج رکھݨا تے رب العالمین دا کم ہے۔ میرے آقا علیہ الصلوٰۃ والسلام دے غلامو، قبلہ رات گزری ہے، سویر ہوئی ہے، قبلہ فوراً نماز توں بعد دروازے تے دستک آئی ہے۔ توجہ رکھݨی میرے والے، دروازے تے دستک آئی ہے۔ کون ہے دروازہ کھڑکاوݨ والا؟ آواز آئی ہے، میں حسنین کریمین دا درزی آیا کھڑاں۔ توجہ رکھݨی۔ کون؟ حسنین کریمین دا درزی آیا کھڑا۔ سݨو میرے آقا علیہ الصلوٰۃ والسلام دے غلامو، آوݨ والا کون ہے؟ کوئی مدینے دا رہائشی نہیں۔ آوݨ والا کون ہے؟ کوئی مدینے دا درزی نہیں، کوئی مکہ دا درزی نہیں، کوئی یمن دا درزی نہیں۔ آوݨ والا کون ہے؟ جیڑھا فرشتیاں دا سردار ہے، سید الملائکہ ہے، امام الملائکہ ہے، جنہاں ناں جبرائیل امین ہے۔ رب نے فرمایا، جبریل، جلدی کر، جنت دے وچوں جوڑے چا آن میرے نبی دے شہزادے واسطے۔ میرے نبی دے غلامو، میکوں لڳدا ہے جس ویلے حضرت جبریل چلݨ لڳیا ہوسی، رب نے فرمایا ہوسی، جبریل! جی رب جلیل۔ فرمایا، جیڑھے دروازے تے توں ویندا پیا ہے، جیڑھے دروازے تے توں پہنچدا پیا ہے، اتھاں کنے اے نہ آکھیں کہ میں جبریل آیا کھڑاں۔ اتھائیں کنے بݙائی تیرے دل دے اندر نہ آوے، اے نہ آکھیں کہ میں فرشتیاں دا سردار آیا کھڑاں، رب دا مقرب فرشتہ آیا کھڑاں، بلکہ انج آکھیں میں حسنین کریمین دا درزی آیا کھڑاں۔ جبریلا، توں نہیں ڄاݨدا، وݙے دے دروازے دے اُتے چھوٹا بݨ کے ونڄݨا پوندا ہے۔ وݙے دے دروازے تے چھوٹا بݨ کے ونڄݨا پوندا ہے۔ حدیث پاک دے الفاظ، جس ویلے پچھیا، من دق الباب، کون ہے دروازہ وڄاوݨ والا؟ آکھݨ لڳا، میں حسنین کریمین دا درزی آیا کھڑا۔ سݨو میرے آقا علیہ الصلوٰۃ والسلام دے غلامو، قبلہ جس ویلے کپڑے بھیڄا ہوسیا، حضرت جبریل کوں کپڑے ݙے کے بھیڄا ہوسیا، جبریل دے ذہن دے اندر قبلہ اے تاں خیال آیا ہوسی، دنیا تے نبی وی آئے، رسول وی آئے، پیغمبر وی آئے، انہاں دے اولاداں وی آیاں۔ قبلہ کہیں دے واسطے، کہیں نبی دی اولاد واسطے جنت وچ جوڑے رب نے نہیں بھیڄے۔ اے نبی دے شہزادے نہیں، نبی دے ݙوہترے۔ اللہ تعالیٰ جنت دے وچوں جوڑے پیا بھیڄیندا ہے۔ آخر وجہ کیا ہے؟ میکوں لڳدا اے آواز ہی ہوسی کہ ہک عام ٻال، ہک عام ٻال، ہک خاص ٻال، او جیڑھے خاص ٻال، او زہرا دے لال۔ ہتھ چا کے ٻولو نا، سبحان اللہ۔ اوئے ہک عام ٻال، ہک خاص ٻال، اوئے جیڑھے خاص ٻال، او زہرا دے لال۔ اوئے کتنا عظیم کنبہ علی دا، پڑھدا قصیدہ حق دے ولی دا، پڑھدا قصیدہ حق دے ولی دا، رل مل کے مارو نعرہ علی دا۔ نعرہ حیدری۔ آخری بندے تک نعرہ حیدری۔ میرے آقا علیہ الصلوٰۃ والسلام دے غلامو، آہدے میں حسنین کریمین دا درزی آیا کھڑا۔ اللہ اکبر کبیرا۔ قبلہ شہزادے کپڑے چا کے اندر آئے نی، لال جوڑا حضرت امام حسن واسطے، امام حسین واسطے، ساوا جوڑا حضرت امام حسن واسطے۔ توجہ میرے آقا علیہ الصلوٰۃ والسلام دے غلامو، بی بی پاک نے ݙوہائیں شہزادے کوں کپڑے پوائے۔ اتنی دیر دے اندر میرے آقا علیہ الصلوٰۃ والسلام تشریف گھن کے آئے۔ قبلہ ݙوہائیں شہزادے کوں جس ویلے نویں نویں سوٹ دے اندر ݙٹھا ہے، فرمایا، میری شہزادی فاطمہ، کیا پتہ چلیا ای کہ اے کپڑے کتھوں آئے؟ بابا جی غصہ ویندے ہوسن، فرمایا، فاطمہ، اے جیڑھا دروازے تے سویرے آیا ہے، اے کوئی مدینے دا درزی نہ ہاوی، کوئی صحابی نہ ہاوی، کوئی مدینے دا رہائشی نہ ہاوی، کوئی عربی نہ ہاوی، کوئی انصاری تے مہاجر نہ ہاوی۔ آوݨ والا کون ہے؟ فرمایا، آوݨ والا حضرت جبرائیل امین ہے، جیڑھا میرے شہزادے واسطے کپڑے چا کے آیا ہے۔ تے اے جیڑھے کپڑے پوائے نی، اے دنیا دا کپڑا نہیں، رب نے جنت چوں کپڑے بھیڄے نی۔ مسلمانو، توجہ فرماؤ۔ اللہ اکبر کبیرا۔ ہݨ میرے ول توجہ رکھݨی، نبی دا پیار وی ݙیکھو شہزادے دے نال۔ قبلہ ݙوہیں شہزادے کوں نبی علیہ الصلوٰۃ والسلام نے قبلہ نال کیتا ہے۔ کتھاں ویندے پن یار؟ عید نماز پڑھݨ پئے ویندے۔ اللہ اکبر کبیرا۔ حالی مدینے دے ڳلیاں دے اندر گزرݨ لڳے، کوئی اٹھ تے سوار ہے، کوئی ݙاچی تے سوار ہے، کوئی خچر تے سوار ہے۔ قبلہ جس ویلے شہزادے دی نظر پئی ہے، فرمایا، نانا، اساں وی اعلیٰ، ساݙے سوٹ وی اعلیٰ، لیکن کوئی اٹھ تے سوار ہے، کوئی ݙاچی تے سوار ہے، کوئی خچر تے سوار ہے۔ نانا جان، ہر بندہ اپݨی اپݨی سواری تے سوار ہے، ساݙے واسطے کوئی سواری نہیں۔ سݨو میرے آقا علیہ الصلوٰۃ والسلام دے غلامو، لڄپال نبی نے ݙوہیں شہزادے کوں چاتا، موڈھیاں تے ٻلہایا، فرمایا، حسن حسین کہیں دی سواری اٹھ بݨے، کہیں دی سواری ݙاچی بݨے، کہیں دی سواری کجھ بݨے۔ فرمایا، آؤ تہاݙی سواری اللہ دا یار بݨدا ہے۔ تہاݙی سواری آمنہ دا لال بݨدا ہے۔ سݨو میرے آقا علیہ الصلوٰۃ والسلام دے غلامو، ول شہزادے قبلہ ول جس ویلے ݙٹھا ہے، جیڑھے سواری تے سوار ہن، کہیں دے ہتھ دے اندر چمڑے دی لگام، کہیں دے ہتھ دے اندر کہیں دی لگام، کہیں دے ہتھ دے اندر دھاڳے دی لگام۔ توجہ میرے آقا علیہ الصلوٰۃ والسلام دے غلامو، شہزادے نے آکھیا، نانا جان، موڈھیاں تے ٻلہا ݙتا ہے۔ لیکن کہیں دے ہتھ دے اندر لگام ہے، لیکن ساݙے ہتھ دے اندر تاں کوئی لگام نہیں۔ اعجاز بھائی، دل تڑپ ویندا ہے۔ میرے آقا علیہ الصلوٰۃ والسلام نے اپݨا زلفاں مبارک نپیا، ہتھاں دے اندر پکڑوا کے فرمایا، میرے حسن حسین، کہیں دے ہتھ، ہتھ دی لگام قبلہ، فرمایا کہیں دی چمڑے دی ہووے، کہیں دی سواری دی لگام دھاگے دی ہووے، فرمایا او تہاݙی سواری دی لگام سوہݨے محمد دا زلفاں بݨدے نی۔ ساݙا بچہ اڄ تھوڑا جیہا ساݙی گود دے اندر آوے، ساݙے کپڑے میلے تھی ویندے، ساݙی استری خراب تھی ڳئی، نبی دا پیار وی ݙیکھ، نبی دا شہزادے دے نال لاݙ تے پیار تے محبت وی ݙیکھ۔ آقا علیہ الصلوٰۃ والسلام نبیاں دا سردار ہو ڳئے، ݙوہیں شہزادے کوں قبلہ جس ویلے مونڈھیاں تے چاتا ہے، رستے دے اندر صحابہ ملے نے، حضرت عمر دی نظر پئی ہے، فرمایا، لوگو، انج ݙیکھو، انج ݙیکھو، نعم المرکب۔ لوگو، ݙیکھو تاں سہی، سواری کیݙی سوہݨی ہے۔ میرے آقا علیہ الصلوٰۃ والسلام نے فرمایا، عمرا، سواری تاں ݙیہدا پیا ہے، ذرا سوار تاں ݙیکھ، نعم الراکب، ول سوار کیݙے سوہݨے۔ سواری اگر سوہݨی ہے، پر سواری تاں ݙیکھ، سوار کیݙے سوہݨے نے۔ سݨو، میرے آقا علیہ الصلوٰۃ والسلام دے غلامو، دنیا تے نبی وی آئے، ذرا نظر دوڑاؤ تاریخ دے اوراق تے، دنیا تے نبی وی آئے، رسول وی آئے، پیغمبر وی آئے۔ جتنا پیار میرے نبی نے قبلہ اپݨے شہزادے کوں ݙتا ہے، اڄ تک کوئی بابا وی اپݨے اولاد کوں پیار نہیں ݙے سڳدا۔ توجہ۔ ول میکوں آکھݨ کہ سوار توشے، توجہ ہے نا؟ سوار توشے نبی کو حسین کہتے ہیں۔ کون ہے حسین؟ وہ سوار توشے نبی کو حسین کہتے ہیں، سکون قلب علی کو حسین کہتے ہیں، سکون قلب علی کو حسین کہتے ہیں۔ ارے قدم قدم پہ کیا قربان شہزادوں کو، ارے قدم قدم پہ کیا قربان شہزادوں کو، ارے شہادتوں کے سخی کو حسین کہتے ہیں، ارے شہادتوں کے سخی کو حسین کہتے ہیں۔ اچا بولو سبحان اللہ، سارے بولو واہ واہ حسین۔ نبی نے فرمایا اے واہ واہ حسین۔ سݨو میرے آقا علیہ الصلوٰۃ والسلام دے غلامو، مجمع صحابہ کرام دا، اللہ اکبر کبیرا، توجہ فرماؤ، جلیل القدر صحابہ دی جماعت موجود۔ میرے آقا علیہ الصلوٰۃ والسلام نے اعلان فرمایا، فرمایا، الحسن والحسین سیدا شباب اہل الجنۃ۔ فرمایا، لوگو، میرے حسن حسین جنہیں جنتی جواناں دے سردار ݙیکھݨے ہوون، میرے حسن حسین کوں ݙیکھو۔ خدا دی قسم، تاریخ گواہ ہے۔ او وی صحابہ موجود ہن جنہاں نے گھر وی قربان کیتا، وطن وی قربان کیتا، جائیداداں قربان کیتیاں، اپݨی اولاد وی قربان کیتی، گھر چھوڑیا، سب کجھ چھوڑیا، دین دی خاطر، اسلام دی خاطر، اللہ دے قرآن دی خاطر۔ لیکن کہیں صحابی نے نہیں آکھیا کہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، ابھی تو بچے ہیں، پتہ نہیں بڑے ہو کر کیا بنیں گے۔ کہیں صحابی نے نہیں آکھیا۔ حالی تاں بچپنا ہے، پتہ نہیں وݙے ہو کے کیا بݨسن سوہݨا۔ جائیداداں اساں خرچ کروں، وطن اساں چھوڑوں، مال اساں قربان کروں، جنت دے سردار بݨن حسن تے حسین۔ توجہ ہے نا؟ تاریخ گواہ ہے، کہیں صحابی نے اعتراض نہیں کیتا۔ انعام وݙا ہے تے امتحان ہی تے نبی ݙیہدا کھڑا ہے نا۔ انعام وݙا تے امتحان بھی وݙا۔ خدا دی قسم ہے، اے پہلا دنیا دا پہلا امتحان ہے، جیندے کوں رب نے انعام پہلے عطا فرمایا تے امتحان بعد۔ دنیا دا اصول ہے، امتحان پہلے ہوندا ہے، اس توں بعد رزلٹ ہوندا ہے۔ کسے کینڈیڈیٹ دا حق رائٹ بݨے تاں انعام ملدا ہے۔ میرے آقا علیہ الصلوٰۃ والسلام دے غلامو، لیکن اے او امتحان ہے، انعام پہلے، امتحان بعد وچ۔ کہیں صحابی نے اعتراض نہیں کیتا، یا رسول اللہ، مال اساں خرچ کروں، وطن اساں قربان کروں، جائیداداں دین واسطے اساں چھوڑوں، اور آل اولاد اساں قربان کروں، یا رسول اللہ، جنت دے مالک بݨن علی دے لال۔ نا نا، او میرے صحابہ وی ڄاݨدے ہن، آقا علیہ الصلوٰۃ والسلام نگاہ نبوت نال او منظر ݙیہدے کھڑے ہن کہ اڄ انعام اتنا وݙا پیا عطا فرمیندے، کل کربلا دے میدان دے اندر امتحان وی وݙا ہووݨا ہے۔ میرے آقا علیہ الصلوٰۃ والسلام دے غلامو، تاریخ گواہ ہے۔ او دین واسطے قربانیاں وی نبیاں نے ݙتیاں، دین واسطے قربانیاں دے نبی دے خاندان نے وی ݙتیاں، لیکن جیہو جئی قربانی حضرت امام المقام نے دین واسطے میدان کربلا دے اندر ݙتی ہے، قیامت تک کسے نے ایہو جئی قربانی نہیں ݙیوݨی ہے۔ اللہ اکبر کبیرا۔ میرے آقا علیہ الصلوٰۃ والسلام نے قبلہ ݙوہیں شہزادے کوں چا کے فرمایا، او میرے صحابہ، تساں وی سݨو، میرے آوݨ والے غلاماں کوں وی ݙسائے، میرے جنت دے، میرے شہزادے جنتی جواناں دے سردار نے۔ اچا بولو سبحان اللہ۔ اللہ اکبر کبیرا۔ توجہ میرے آقا علیہ الصلوٰۃ والسلام دے غلامو، ذرا توجہ رکھݨی ہے۔ قبلہ حضور علیہ الصلوٰۃ والسلام مسجد نبوی دے اندر امامت پئے فرمیندے نا، امامت سید المرسلین، سید الانبیاء دی ہے۔ جماعت پچھوں جیڑھی کھڑی ہے، جلیل القدر صحابہ دی جماعت ہے۔ او نماز کیڑھی ہے؟ نماز وی عصر دی ہے، جیندے بارے رب نے فرمایا، حافظوا علی الصلوات والصلاۃ الوسطیٰ وقوموا للہ قانتین۔ سب توں اعلیٰ نماز جیندی حفاظت دا رب نے خود تاکید فرمائی، عصر دی نماز۔ قبلہ حضرت امام حسین دا بچپن دا زمانہ، ایویں چلدے آئے نی، چلدے چلدے قبلہ آ کے نانے مصطفیٰ کوں ݙیکھݨ لڳ ڳئے نا۔ حضور علیہ الصلوٰۃ والسلام قیام دے اندر ہن، حضرت امام حسین دی نظر نانے تے، حضور رکوع دے اندر، حضرت امام حسین دی نظر قبلہ نانے مصطفیٰ تے۔ اللہ اکبر کبیرا۔ جس ویلے نانا مصطفیٰ سجدے دے اندر ڳئے نی، حضور علیہ الصلوٰۃ والسلام دا شہزادہ قبلہ نانے دی پشت تے سوار ہو ڳیا ہے۔ عادت جو ہئی پشت تے سوار ہووݨ دی۔ قبلہ اساں اپݨے بچے کوں قبلہ ہک دفعہ جھڑک ݙیوں، دوبارہ قریب نہیں آندا، لیکن اے او شہزادہ ہئی، اس سینے تے کھیݙدا رہیا ہے جس سینے تے رب قرآن نازل فرمیندا۔ اللہ اکبر کبیرا۔ سر مبارک تھا سجدے اندر، نماز سرور پڑھا رہے تھے، حضور آگے صحابہ پیچھے، کر فرض اپنا ادا رہے تھے۔ ماحول ایسے میں مسکراتے حسین گھر سے جو آ رہے تھے۔ ملے گی جنت، پیے گا کوثر، اسی کو محشر میں نصیب ہوگا۔ ارے نماز اس کی قبول ہوگی جس کے دل میں حسین ہوگا۔ مسلمانو توجہ فرماؤ، نانا مصطفیٰ دی پشت تے سوار۔ اڄ اگر ساݙا بچہ تھوڑا جیہا نماز دے اندر ڈسٹرب کرے، جھڑک ݙے ݙیندے سے، کوئی تمیز ہی کوئی نہیں۔ لیکن اے تیرا ساݙا بچہ نہ ہاوی، اے نبی دا شہزادہ ہاوی، اے دین دے نال ہاوی، دین انہاں دے نال ہاوی۔ اللہ اکبر کبیرا۔ میرا حسین سوہݨا شہزادہ نانے دے مونڈھیاں تے سوار ہے۔ آپ سجدہ پئے فرمیندن، آپ نے ترے دفعہ سبحان ربی الاعلیٰ پڑھیا۔ حضرت امام حسین ٻیٹھے، میرے ول توجہ رکھݨی ہے۔ حضرت امام حسین پشت تے تسلسل دے نال سوار، نہیں لتھے۔ سوار قبلہ، تسبیح ٻدھی ڳئی ہے۔ رب نے فرمایا، محبوب، جی بے نیاز مولا فرمایا، محبوبا، تسبیح ٻدھیندا میں۔ حضرت امام حسین جب تک خود تلے نہ لہوے، سر سجدے چوں نہیں چاوݨا۔ اگر حسین ڈھے پیا، نہ مصطفیٰ نے قبلہ برداشت کرݨا ہے، نہ رب نے حسین دا ڈھاوݨا برداشت کرݨا ہے۔ اللہ اکبر کبیرا۔ توجہ فرماؤ میرے آقا علیہ الصلوٰۃ والسلام دے غلامو، حضرت امام دے مقام قبلہ نانا مصطفیٰ دے مونڈھیاں تے سوار ہن۔ سوار پشت تے ہو کے حسین پچھیا نماز ݙساں۔ سوار پشت تے رسول ہو کے حسین پچھیا نماز ݙساں، ہک ہی منوایا ہے رب توں جیڑھا منوایا ہے ناز ݙساں۔ لا الہ دا اے کیندے کیتے، اے کیویں تھیا آغاز ݙساں۔ اڄ نبی وی سجدے چوں سر نہیں چیندا، اے ڳالھ کیا ہے، اے راز ݙساں۔ نماز توجہ فرماؤ۔ ماں دے اندر قبلہ خلل پاندا ہے، اوندی اولاد ہے، وݙا ہے، چھوٹا ہے، نماز ترٹ ویندی ہے۔ توجہ فرمائے، نماز ترٹ ویندی ہے۔ ترٹ ویندی ہے۔ لیکن حضرت امام المقام نانے دی پشت تے سوار ہے۔ ترے دفعہ تسبیح، ست دفعہ تسبیح، 21 دفعہ تسبیح، 40 دفعہ، 50 دفعہ تسبیح ودھدی ویندی ہے۔ ہک صحابی رسول فرمیندن، فرمایا کہ میں تاں پہلے ݙر ڳیا، خیر تاں ہووے۔ آپ فرمیندن، میں ایویں سر سجدے چوں چا کے ݙٹھا ہے، لمبی صف ہئی، سر سجدے چوں چا کے ݙٹھا ہے کہ حضور دو خیر تاں ہووے کہ اتنا لمبا سجدہ تھی ڳیا ہے۔ آپ فرمیندن، میں کیا ݙٹھے وے؟ حضور سجدے دے اندر ہن، حضرت امام حسین پشت تے سوار ہن۔ نانے دے مونڈھے تے ٻیٹھے ہن۔ حضور علیہ الصلوٰۃ والسلام قبلہ سر سجدے دے اندر رکھی پئے ہن۔ سارے صحابہ وی سجدے دے اندر۔ اللہ اکبر کبیرا۔ توجہ فرماؤ میرے آقا علیہ الصلوٰۃ والسلام دے غلامو، جس ویلے نماز پوری ہوئی، حضرت امام حسین خود تلے لتھے تے میرے نبی نے سر سجدے چوں چاتا۔ اچا بولو سبحان اللہ۔ تے صحابہ ہتھ جوڑ کے ٻہہ ڳئے، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، سوہݨیا، اڄ کوئی طوالت سجدے دا حکم آیا ہے یا وحی بھی نازل ہوندی ہے؟ میرے نبی نے فرمایا کہ نہ طوالت سجدے دا حکم آیا ہے، نہ وحی بھی نازل تھیندی ہے، بلکہ میرا شہزادہ حسین میرے مونڈھاں تے سوار ہے، جیندی وجہ کر کے سر سجدے توں نہیں چاتا۔ خدا دی قسم کر کے آکھداں، حضرت ابوبکر کولوں گھن کے جلیل القدر صحابہ دی جماعت موجود ہے، کہیں نے نہیں آکھیا، علی اپݨے شہزادے کوں قابو کرو، نماز دے خلل پیندن۔ حضرت خاتون جنت فاطمۃ الزہرا دی کونڈی کہیں نے کھڑکا کے نہیں آکھیا۔ اڄ تہاݙا ساݙا بچہ مسجد دے اندر تھوڑی جئی شرارت کرے، قبلہ، اساں اوندے بابے کوں پکڑ گھنوں، اپݨے بچے کوں روکو۔ کہیں نے حضرت مولا علی کوں نہیں روکیا کہ ݙو شہزادے تہاݙے توں قابو نہیں ہوندے۔ نماز دے اندر خلل پیندن۔ تے نماز ہی او جیندی نبی دی نماز ہووے، نماز ہی او جیندی امامت سید الانبیاء کرواون۔ او ڄاݨدے ہن حسین دین دے نال ہے، دین حسین دے نال ہے۔ جیندی ترجمانی حضرت معین الدین چشتی اجمیری نے قبلہ کئی سو سال بعد دے اندر کیتی، فرمایا، دین است حسین، دین پناہ است حسین۔ لوگو، اصل دین حسین ہے اور دین دی پناہ اصل حسین۔ سر داد نہ داد، دست در دست یزید، حقا کہ بنا لا الہ است غیر۔ فرمایا، حسین نے یزید دے ہتھ تے ہتھ نہیں ݙتا، بلکہ رب دا کلمہ بچایا ہے۔ میرے آقا علیہ الصلوٰۃ والسلام دے غلامو، صحابہ نے پچھیا، حضور نے ݙسایا، صحابہ چپ تھی ڳئے۔ پہلے میرے نبی نے اعلان کیتا، الحسن والحسین سیدا شباب اہل الجنۃ۔ فرمایا، لوگو، جے جنتی جواناں دے سردار ݙیکھݨے ہوون، میرے حسن تے حسین کوں ݙیکھو۔ حالی جوان تھئے کوئی نہیں، کربل ڳئے کوئی نہیں، شہادت دا رتبہ پایا کوئی نہیں، میرے نبی نے پہلے فرما چھوڑیا۔ اچا ٻولو نا، سبحان اللہ۔ پتہ چلیا، شہادت پاوݨا ہور مقام ہے، حضرت امام المقام دا ویسے بھی بہت زیادہ بلند مقام ہے۔ اور میرے آقا علیہ الصلوٰۃ والسلام دے غلامو، شہزادہ نانے دی پشت توں تلے لتھا ہے، سدھا بھڄدے ہوئے گھر ڳئے۔ ونڄ کے آکھیا، اعجاز بھائی ذرا توجہ فرمیسو، اماں، اڄ میں عجیب منظر ݙیکھ کے آیا۔ فرمایا، پترا، کیڑھا منظر؟ اماں، اڄ نانا مصطفیٰ نماز پئے پڑھیندے ہن، میں نانے دی پشت تے سوار ہو ڳیا۔ قبلہ، حضرت خاتون جنت نبی دی لخت جگر نے منہ موڑ گھدا ہے۔ فرمایا، حسین، تیکوں میرے بابے دی ضعیفی دا لحاظ نہیں آیا، صحابہ دی اتنی وݙی جماعت دا لحاظ نہیں آیا۔ تیکوں پتہ کوئی نہیں نماز دی شان کیا ہے، تیکوں پتہ کوئی نہیں قرآن دا مقام کیا ہے۔ حضرت امام المقام قبلہ اماں دے قدماں کوں بوسہ ݙے کے آہدن، اماں، توں ڄاݨدی ہیں میں اوں سینے تے کھیݙیاں جیڑھے سینے تے رب قرآن نازل کریندا ہے۔ اماں، میں ڄاݨدا نماز دا مقام کیا ہے، اماں، میں ڄاݨدا قرآن دی شان کیا ہے۔ فرمایا، پترا، ول کیوں نانے دے مونڈھیاں تے سوار ہو ڳیا ہے؟ عرض کر، اماں ناراض نہ تھی، بچہ ݙسے نا، اماں ناراض نہ تھی، میں ڄاݨدا جنہاں دا ماواں ناراض ہووے، دنیا آخرت برباد ہو ویندی۔ اماں، میں وجہ ݙسے نا، رب نے اعلان فرمایا ہے، ان اللہ اشتری من المؤمنین انفسهم واموالهم بان لهم الجنۃ۔ رب نے اعلان فرمایا، میں خرید و فروخت کرنا چاہنا، بے نیازا، تیکوں کیا ضرورت پیش آ ڳئی خرید و فروخت دی؟ رب نے فرمایا، میں مومناں دے کول جان وی گھنساں، مال وی گھنساں، بان لهم الجنۃ، تے انہاں دے بدلے میں جنت عطا فرمیساں۔ اماں، اے رب دا اعلان کہیں نے قبول نہیں کیتا، تیرے حسین نے قبول کیتا ہے۔ ہر آڑھتی، ہر تاجر دا اے خواہش ہوندی ہے، جتھاں کہ میں تجارت کراں، اچھا ٹھکانہ ہووے، اچھا ٹھیا ہووے۔ اماں، میں کائنات دے اندر نظر دوڑائی می کہ اگر میکوں ٹھکانہ تے ٹھیا چنڳا نظر آئے تاں نانا مصطفیٰ دے مونڈھے نظر آئے۔ اماں، رب دے نال سودا کر کے آیا۔ میرے آقا علیہ الصلوٰۃ والسلام دے غلامو، حضرت امام حسین عرض کیتی، اماں، اڄ نانا مصطفیٰ نے میری خاطر، میری خاطر 72 تسبیح پڑھی ہے، 71 تسبیح پڑھی ہے۔ اماں، کل قیامت علی وار، کل میدان کرب و بلا ہوسی آ، اے ہک ہک تسبیح دا حق ادا نہ کراں تاں میکوں وی اپݨا لال نہ آکھیں۔ مسلمانو، توجہ فرماؤ، حضرت امام حسن بچپن، حسین بچپن دا دامن آ، اماں دے قدم دی بوسی گھن کے آہدن، اماں، ناراض نہ تھی، جیڑھا میں سودا کر کے آیا۔ اماں، میدان کرب و بلا دے اندر ہر تسبیح دا حق ہک جان ݙے کے ادا کریساں۔ اماں، لوگ ممبراں تے چڑھ کے قرآن سݨیندن، کوئی مصلے تے ٻہہ کے قرآن سݨیندا ہے۔ اماں، وقت آیا تاں نیزے دی نوک تے چڑھ کے قرآن نہ سݨاواں تاں میکوں وی اپݨا لال نہ آکھیں۔ حضرت امام حسین نے فرمایا، فرمایا، اماں، لوگ سجدے کریندن، خود سر سجدے دے اندر رکھیندن تے خود چیندن۔ میرے نانا مصطفیٰ نے خود سر سجدے دے اندر رکھیا تے چاتا وی خود ہے۔ اماں، ایہو جیہاں حق ادا کریساں، ایہو جیہاں حق ادا کریساں کہ مؤرخ وی لکھݨ تے مجبور ہوویسی آ کہ سجدے تو اوروں نے بھی کیے، مگر اس کا کوئی نیا انداز ہے۔ اس پر خدا کو بھی ناز ہے۔ اللہ اکبر کبیرا۔ میرے آقا علیہ الصلوٰۃ والسلام دے غلامو، ذرا توجہ فرماؤ۔ حضرت امام حسین نے عرض کیتی، اماں، میں ہک ہک تسبیح دا حق ادا کریساں۔ توجہ فرماؤ میرے آقا علیہ الصلوٰۃ والسلام دے غلامو، اماں، میں ایسا سجدہ کریساں، سر سجدے دے اندر رکھیساں، قیامت تک سر سجدے توں نہ چیساں۔ میرے آقا علیہ الصلوٰۃ والسلام دے غلامو، اڄ تئیں اے ڳالھ راز وچ ہے۔ حسین سجدے توں سر نہیں چاتا، حسین اڄ وی نماز دے وچ ہے۔ میرے آقا علیہ الصلوٰۃ والسلام دے غلامو، ذرا توجہ فرماؤ۔ حضرت امام حسین کون ہے؟ رب کعبہ دی قسم کر کے آکھناں، اڄ لوگ مولویاں کول پچھدے ودن، باغی کون ہے تے حق تے کون ہے؟ رب کعبہ دی قسم ہے، اور 800 سال پہلے حضرت معین الدین چشتی اجمیری نے قبلہ برصغیر دے لوگاں کوں ݙسایا، دنیا بھر دے لوگاں کوں ݙسایا، فرمایا، لوگو، آؤ میں تہاکوں ݙساواں، حسین حق تے ہے یا یزید حق تے ہے؟ فرمایا، دین است حسین، دین پناہ است حسین۔ توجہ ہے نا؟ جاڳدے ٻیٹھے ہو؟ انشاءاللہ شہادت میں وقت اوپر سݨیساں، اڄ فضائل حسین سݨو کہ حسین دا مقام شہادت توں ہٹ کے کتنا ہے۔ میرے آقا علیہ الصلوٰۃ والسلام دے غلامو، میں مزیدار ڳالھ سݨاواں۔ حضرت مولا علی کرم اللہ وجہہ الکریم آپ گھر دے اندر ہن، ݙٹھے نے حسین بچپن دا زمانہ ہے تے کلھے کھڑے ہن۔ فرمایا، حسین، تیری اماں کتھاں ہے؟ فرمایا، نانا مصطفیٰ دے گھر ڳئی۔ حسن کتھاں ہے؟ فرمایا، اماں دے نال ڳئے۔ توجہ فرمائے۔ فرمایا، حسین، آ میرے نال آ کے ٻہہ۔ قبلہ باپ بیٹا ٻہہ ڳئے۔ فرمایا، حسین، توں اپݨے بارے ݙسا تے میں اپݨے بارے ݙساں۔ توجہ ہے نا؟ توں اپݨے بارے ݙسا۔ بابا، میکوں ڳالھ سمجھ نہیں آئی۔ فرمایا، توں ݙسا، توں افضل ہیں یا میں افضل ہاں؟ پتر بابے کول ہٹ کے ݙسا، توں افضل ہیں یا میں افضل ہاں؟ قبلہ کتاباں دے اندر آندا ہے کہ حضرت امام حسین نے فرمایا، بابا، پہلے تساں شروع کرو، تساں شروع کرو کہ تساں افضل ہو یا میں افضل ہاں۔ فرمایا، پترا، پہلے توں شروع کر۔ حضرت امام حسین ہتھ ٻدھ کے کھلو ڳئے بابے دے اڳے، تے بابے کوں فرمایا، ہݨ تساں ݙسو، میرے بابے ورگا تہاݙا بابا ہے؟ توجہ کرے ڳالھ تے۔ فرمایا، میرے بابے ورگا، علی ورگا تہاݙا بابا ہے؟ فرمایا، نہیں۔ فرمایا، ول میں افضل ہویا نا۔ فرمایا، میری اماں ورگی تہاݙی اماں ہے؟ فرمایا، نہیں۔ تے حضرت امام حسین نے فرمایا، ول میں افضل ہویا نا۔ تے حضرت امام حسین نے فرمایا، میرے نانے ورگا کیا تہاݙا نانا ہے؟ جیہو جئی شان میرے نانے دی ہے، کیا تہاݙے نانے دی ایہو جئی شان ہے؟ فرمایا، نہیں۔ فرمایا، ول میں افضل ہویا نا۔ حضرت امام حسین نے فرمایا، جیہو جئی میری نانی خدیجۃ الکبریٰ ہئی، کیا تہاݙی نانی حضرت خدیجۃ الکبریٰ ورگی ہئی؟ فرمایا، نہیں۔ فرمایا، ول میں افضل ہویا نا۔ حضرت امام حسین نے فرمایا، میرے ویر حسن جیہاں تہاݙا کوئی ویر ہے؟ فرمایا، نہیں۔ فرمایا، تے میں جیندے جیہو جئی ول میری شان ہے، کیا تہاݙی شان ہے؟ فرمایا، حسین، واقعی تیری شان اعلیٰ ہے۔ آکھݨ لڳا، جیہو جیہاں میرا ݙاݙا ہئی، کیا تہاݙا ݙاݙا او میرے ݙاݙے ورگا ہئی؟ توجہ ہے؟ تاں میرے آقا علیہ الصلوٰۃ والسلام دے غلامو، حضرت امام المقام، حضرت امام المقام کون ہن؟ جنہاں نے دین واسطے گھر وی قربان کیتا، وطن وی قربان کیتا، اپݨی آل اولاد قربان کیتی، ہک ہک پھل نبی دے دین تے قربان کر چھوڑیا۔ حضرت امام المقام نے تے تہاݙے ساݙے واسطے دین بچایا۔ میرے آقا علیہ الصلوٰۃ والسلام دے غلامو، ول ساکوں آکھݨ ہو بلکہ دنیا کوں ݙساؤ کہ یزید چند دن دراز کر ڳئے۔ توجہ، یزید چند دن دراز کر ڳئے، غلط مسلط رواج کر ڳئے۔ او یزید کتے دی موت مر ڳئے، حسین رب دا معراج۔ معراج کر ڳئے۔ حسین دا شان، حسین دا، حسین ورگا کوئی ہو ہی نہیں سڳدا۔ حسین ورگا قیامت تک کوئی نہیں۔